છોકરા આવાજ ન કયો. હાणे वेही रहो, जेको उभा आहियो मणे करे वेही रहो, आवाज़ न कयो, डाको न कयो। पढ़िए सल्लल्लाहु अलैहि या रसूल अल्लाह वसल्लम अलैका या हबीब अल्लाह। पढ़ो सल्लल्लाहु अल-फातिहा। اللهم يا ولي الولاء وشامد كاشف الضر والبلاء اسرمن القهر والمرجع والوبا والطاعون وشكما والمرجع وفاطمة الزهراء والحسين المجتبى والحسين سيد كربلاء يا ربا يا ربا يا ربا۔ إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم۔ يا الله يا كريم يا رحيم برحمتك يا أرحم الراحمين۔ الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا۔ من يهد الله فلا مضل له ومن يضلل له فلا هادي له۔ ونشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله۔ أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم بفضلك بسم الله الرحمن الرحيم۔ يا أيها الذين آمنوا اتقوا الله وكونوا مع الصادقين۔ صدق الله العظيم وصدقنا رسوله النبي الأمين الكريم۔ إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ اللهم صل على سيدنا ونبينا وسفينا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم۔ صلاة وسلاما عليك يا رسول الله، صلاة وسلاما عليك يا حبيب الله صلى الله عليه وسلم۔ सबसे आला व औला हमारा नबी, सबसे बाला व वाला हमारा नबी, अपने मौला का प्यारा हमारा नबी, दोनों आलम का दुल्हा हमारा नबी। कौन देता है देने को मुंह चाहिए, कौन देता है देने को मुंह चाहिए, देने वाला है सच्चा हमारा नबी। सुभान अल्लाह। और जितना दिया सरकार ने मुझको, जितना दिया सरकार ने मुझको, ऐसी मेरी औकात नहीं, ये तो करम है उनका, वरना मुझ में तो कुछ ऐसी बात नहीं। और निगाहे वली में वो तासीर देखी, निगाहे वली में वो तासीर देखी, बदलती हुई हजारों की तकदीर देखी। बिरादान इस्लाम, सादात किराम, منهنجا نوجوان دوستو، ساٿيو، وڙيلو، بزرگو، اسلام دين، خواتين اسلام، السلام عليڪم ورحمة الله وبرڪاته. خطبي کان بعد آنجي سامهن آئون الله جي قرآن جي جز آنجي سامهن آئون تلاوت ڪئي، جنهن ۾ الله تبارڪ تعالي ارشاد فرمائي، يا ايها الذين آمنوا اتقوا الله وڪونوا مع الصادقين. الله تبارڪ تعالي جو حڪم ۽ ارشاد ۽ پروردگار عالم جو پان کي فرمان ائين ٿيو جو الله تبارڪ تعالي چئي ٿو جو ۽ مون برادر جو ۽ الله تبارڪ تعالي چئي ٿو سچين جي صحبت ۾ زندگي گذارجي. جن ڳالهه مٿي، جن آيت مٿي عمل ڪري ۽ پان اڄ هن جشن کي سجايا آهي. نرو نماز آهي، روزو آهي، زڪوات آهي، حج پڻ آهي، پر پروردگار عالم چئي ٿو جو ان مٿي بس ڪري نه ويهي نه رهجانء. هان جي زندگي گذاريلا ڪري. الله تبارڪ تعاليٰ چئي ٿو مون برا گرجو اني سچين جي صحبت ۾ زندگي گذاريو. ٿورو خود ٽيم ۽ ان ٿوري ٽيم ۾ خالي ميلاد پنهنجو پڙهائجي ويو. پر واعظ جي باري ۾ پڻ ياد رکجا جهان ذڪر حبيب هوتا هي خدا خود قريب هوتا هي اس محفل ۾ بيٺني والا آدمي خوش نصيب هوتا هي. صرف 20 25 منٽون پوء پاڻ پنهنجي نياز جو پروگرام شروع ڪنداسين. اڄ پنهنجي قسمت چمڪئي جيڪو اولياء الله جيڪو پنهنجي ٽوڙي گام ۾ جيڪو ستائين ۽ پاڻ ڪري پاڳون چئو وڃي پاڳون. پاڳ جو معني سمجهو ٿا؟ اڄ جي سمي ڪوئي نه سمجهندو هوندو. پاڳ એટલે اونچي چيز. એટલે پاڻ ڪري هي پاڳون ۽ داراواڙي ڏئي ڪري پنهنجي گام ۾ ستائين. آفت ۽ مصيبت تڪليف جھڪي جھڪي اگر جي انهي وٽان پان مڱو يا نه مڱو انهي جو ته نگاهه ڪرم پان مٿي چالو هجي. تنهن ڪري اڄ پان جبرو هڪڙو جشن جو آغاز ڪيو ۽ مڙئي حاضري ڏنا آئون شڪر گذار رهي آهيان جو انهي پان ڪري ضروري آهي. هاڻي تلاوت ڪئي ان جو ٽوڪ ۾ آئون آکي جواب سڻايان. جا الله تبارڪ تعاليٰ چئي ٿو جو اي بندا ۽ مون برا درجو ۽ سچين جي صحبت ۾ زندگي گذاريو. سچين جي صحبت. هاڻي ان سچين جي صحبت ۾ جڏهن رب کي پڇياسين، دنيا واري کي پڇي جي ضرور ناهي سچو ڪير آهي، نه اي پڇي جي ضرور ناهي. اي اگرچه پڇيا ته ويا ته ڀٽڪي ويا. هاڻي اڄ دنيا وارا، اڄ انسان ۽ اڄ ماڙهو ۽ اڄ جيڪي جيڪي پڻ نئين پيڙهي آهي اي سچو ڪنهن کي سمجهي ٿي؟ اڄ ائين ڪنهن کي سچو سمجهو ٿا؟ چار وينڊيون هن هٿ ۾ نه چار وينڊيون هن هٿ ۾ نه هڪڙي تسبيح اي سچو نه اي سچا نهين اي ڌنڌ يا دئوس هين اي ڌنڌ يا دئوس هين اي سچا نهين اي 20 منٽ ۾ جاوان ڪي بس ڏٺي ڪي نه تقرير منهنجي. ۽ سچين جي صحبت ۾ الله عطا ڪرو ڪري ٿو. ۽ اي سچا ني آ ڪي سچين جا ايڊريس ڏيون. سچي ۾ الله تبارڪ تعالي قرآن شريف ۾ اعلان ڪي پروردگار عالم قرآن ۾ چئي ٿو جهان ڪي سچا نينا وي ته الله پاڪ چئي ٿو منهنجي نظر ۾ چار جماعتين وارا سچا آهن. چار جماعتون منهنجي نظر ۾ سچيون آهن. هڪڙا نبي آهن. ٻيا صديقي، ٽيا شهدا ۽ چوٿا جنهن جي جشن ۾ اڄ پاڻ ويٺا آهيون. سوال آهي نه ڪا اهڙو ڪو به نه رهي انهي ۾ ڪرامت آهي تڏهن هي مڙئي ايترا پاڻ ڀيرا ٿيا آهن نه ڪا ڪوئي ٿئي به هي الله جي طرف سان يعني ڪي انعام آهي. چوٿا سچا الله تبارڪ وتعاليٰ چئي ٿو منهنجي نظر ۾ سچا صالحين ۽ چارئي سچا تان کي جيڪو مڙيا اي چارئي سردار مليا لوڪل ڪوئي نه مليو. نه نبين ۾ آدم وٽان ڪانه عيسيٰ سوڌي، انهي مڙهي ۾ اتم ۾ اتم محمد رسول الله، انهي مڙهي ۾ اونچي ۾ اونچو جيڪو تمام نبين جو سردار. اني ٻئي نمبر ۾ الله پاڪ چئي ٿو صديقين سچا ته ابوبڪر صديق وٽان ڪري ني جيڪي مصطفيٰ جي دل جي اکين سين جيڪو زيارت ڪيو من جي اکين سين دل سين جيڪو ڏٺو اي سچا صديق اڪبر اونچا عثمان غني اونچا فاروق اعظم اونچا خالد بن وليد اونچا تين ياد رکجا جي نبين ۾ اونچا حضرت مصطفيٰ تين صديقين ۾ اونچا حضرت مولا علي مرتضيٰ صحابي مڙئي اونچا جي مڙئي جي پاڻ وٽ ايتري قدر قيمت آهي. پر حضور مصطفيٰ جيڪو علي جي باري ۾ چئي آ ته اي پڻ سردار. نبي نبين جو سردار نه علي ولايت جو سردار. لوڪل ڪوئي ناهي مليو پاڻ کي ايٿي ٻيڙو پار نه ايٿي لوڪل آهي. علي ولايت جو سردار. پوء اي مسلمانو! الله تبارڪ وتعاليٰ آخري نمبر ۾ پروردگار عالم سودي جو بيان ڪئين ته سودا ته پاڻ کي اهڙا مليا جنهن جو پنهنجي هٿ ۾ دامن آهي ۽ پنهنجي زبان جا جنهن جي صدا آهي جا افضل هي ڪل جهان ۾، افضل هي ڪل جهان ۾، گهرانا حسين ڪا، افضل هي ڪل جهان ۾، گهرانا حسين ڪا، نبيون ڪا تاجدار هي نانا حسين. سبحان الله. افضل هي ڪل جهان ۾ گهرانا حسين ڪا نبيون ڪا تاجدار هي نانا حسين ڪا اڪ پل ڀي حڪومت نه رهي يزيد پليت ڪي اڪ پل ڀي حڪومت نه رهي يزيد پليت ڪي اب صديان حسين ڪي هي زمانه حسين ڪا صديان حسين ڪي هي زمانه حسين ڪا نبيون ڪا تاجدار هي نانا حسين. جيڪي جيڪي نئينداسين مڙي افضل. هاڻي مڙي ڪتا اونچي ۾ اونچو نبي، مڙي ڪتا مان اونچي ۾ اونچو مصطفيٰ ته مصطفيٰ صلعم جي ته پروردگار عالم اهڙي احسان رکين. نبي جي الله تبارڪ ياد رکجا اهڙي احسان رکين. پروردگار عالم اونچي ۾ اونچو رب ته آهي نور جنهن جو اول حور ٿي اڳيان، نور جنهن جو اول ملائڪ ٿي اڳيان، رتبو جنهن جو قائم. آدم ٿي اڳيان، اهڙي شان وارو، اهڙي مان وارو، خدا جي نظر ۾، اهڙي شان وارو، خدا جي نظر ۾، منهنجو مصطفيٰ، منهنجو مصطفيٰ، پاڪ پڌرو لکن ۾. هي بت ٿيا. هاڻي تريو ياد رکجا ولايت جو سردار جي پيدا هوئي الله ڪي گهر ۾ سعادت پائي مسجد ۾ پيدا هوئي الله ڪي گهر ۾ سعادت پائي مسجد ۾ ڪيا شان تمهاري صلي الله ڪيا شان تمهاري صلي الله. ميري ڪشتي پار لگا the اي مولا علي يا سير خدا ميري ڪشتي پار لگا the. هي تريو ۽ هاڻي چوٿون جنهن جي جسم ۾ ته چوٿون پاڻ کي ياد رکجان نظر آيو چوٿون پاڻ کي اعليٰ ۽ افضل نظر آيو جي اي دستگير عالم. پيارا هي نام تيرا اي دستگير عالم پيارا هي نام تيرا گر تو ڪو ٿام لينا يا غوث ڪام تيرا. اي دستگير عالم. سبحان الله هي سچين جي چار جماعتون جنهن جو پاڻ جشن ملهايا آهيون حضرت پير اشرف، حضرت مراد صاحب، حضرت اسماعيل صاحب، حضرت پنجوڙا پير، حضرت آسابا پير ۽ خير صاحب پير جيڪو داراواڙي ري نه پاڻ پاڳون جبڙيون تي ستيون آهن گام ۾. شڪر گذار آهيون رب جا جيڪو الله نعمتون پاڻ کي اهڙيون ٿي بخشيون جنهن جو اڄ جشن آهي. مون کي هڪڙو مدو سڻايو تقرير ختم ڪئي آهي. اڄ پاڻ ميلاد مناياسين، ميلاد ۾ آياسين، ان ميلاد ۾ درجو ڪيترو ٿئي ٿو؟ ذرا ميلاد جي خوشي ۾ لڳ ڀڳ منهنجا دعوت ڏيل آهن، ته آئون خاص جي ڪلا جي دعوت اڄ ناهي ڏني، اموڪ ڪنهن کي دعوت ڏني نه، توهان کي خبر آهي پنهنجي غيبن سان جو عرس ٿئي ٿو، ته هي خاص توهان شروعات ڪئي آهي ۽ توهان کي هاڻي هميشه ان کي قائم رکڻو آهي. جانيواري جي اڄ 16 تاريخ آهي نه، اسلامي پنهنجي 20 تاريخ آهي. ته هاڻي پان کي هر اسلامي وي جو جانيواري جو پان کي هتي جيسين جيئرا هون تيسين پان کي هي جشن منائجو آهي. هي پان اڄ آغاز ڪيا آهيون هاڻي پان کي مڙئي کي منائجو آهي. ان ميلاد ۾ اچي ٿو ميلاد کي منائي ٿو ان ۾ فائدو ڪيترو بس هڪڙو جو مدو پوء تقرير ختم ٿي. غوث اعظم دستگير رضي الله تعالٰي عنه جو زمانو. پيران پير دستگير جو زمانو. هن پيران پير دستگير جي زماني ۾ بادشاهه هڪڙو ميلاد منائي. بادشاهه ته هاڻي بادشاهه جي ميلاد ۾ ته ماڙهو اونچا وڃن. بادشاهه جي ميلاد ۾ ماڙهو هڪڙو مڙئي کي اونچي اونچي کي دعوت ڏين ڀئي رسول جو ميلاد آهي سچي سين جيڪو الله جا بندا آهن سچا ان جو ميلاد منايو آهي ۽ هان کي مڙئي کي دعوت آهي ته اونچي اونچي کي ان زماني ۾ ڪارڊ ويو دعوت وئي آمنترڻ ويو. هڪڙي غريب ڏوسي ۽ هڪڙي ڌيء وڃي جنهن جو ڪوئي نه هو. غوث پاڪ جو زمانو هو، پيران جي پنڊ جو. پر هاڻي اي دعوت ۾ ڀئي رسول پاڪ جو ميلاد آهي ته پان پڙ هلون. پان پڙ هلون اتي درود پڙهي اچون. پان پڙ اتي نياز کائي اچون ۽ رسول تي صلوة و سلام پيش ڪري اچون. پنهنجو مين مقصد ئي آهي. کاڌو الله 24 ڪلاڪ پاڻ کي ڏئي ٿو. ۽ کاڌي لاء. ڏوسيون ته اهڙا ميلا ڪپڙا آهن، ٽوٽل ڦاٽل ڇڳڙي وارا ڪپڙا. معنيٰ ڪري هڪ هڪڙي تسبيح هٿ ۾ اچي ٻيو ڪي نه ته درود ته پاڻ ته پڙهان ته هڪ هڪڙي تسبيح درود پڙهبو. مائي اني ڏوسي اني ان جي ڌيء ٻوهين آ ويون ته جيڪو دروان اوڀيلا هئا، يعني ڪي چون ته ڀئي هاڻ اتي ڪاٽ آهي. ڪاٽ ناهي ته آکي دعوت ناهي مجر. جيڪو ڪاٽ وارو ويهي مجر اچي. جنهن وٽ ڪاٽ ويهي ايج اچي باقي ڪاٽ وڳي جي دعوت ناهي. هاء هاء نراش ٿئي پوئين the مادي خاص اسان وٽ به ڪاٽ وي ته اسان کي به نياز مجا ملي نه هڪڙو درود بخشي اچون. نيري اچون فخشن وڻي نه الله جي رسول مٿي صلوات و سلام پڙهي. نه ڪاٽ هو ان کي روانو ڪري ڇڏ. بادشاهه ڪاٽ جيڪو وتائيندو هو تنهن کي مجا محل ۾ وڃڻ ملندو هو. هاڻي مان ٿي ڪي ٻوئين کي جڏهن دروان ڪڍي وڌو ته آن لا ڪري ايڏا ناهي ۽ آن جي حساب ۾ الٽو بي ادبي بي ادبي ٿي اهڙا ته آن جا لوڳڙا آهن. آن جي حساب ۾ اسان جي بي ادبي ٿي اهڙا ته آن جا لوڳڙا آهن ۽ آن کي اچي جو ناهي مجال. هاء هاء تڏهن نراس ٿئي اي نراس ٿئي ٻوئين مان ڌيرون تڏهن ٻوئين مان ڌيرون ڌيء ڏوسي جي پتر تڏهن پاڻ گهر ٿا ٿيان اڄ ميلاد جي رات آهي پاڻ گهري درود پڙهي کجور کائي سمهي رهنداسين. ۽ گهري آويون درود پڙهي صلوة و سلام پڙهي الله جي رسول جي بارگاھ ۾ صلوة و سلام درود پڙهي نه جڏهن ستيون ستيون ٻوئين کي خواب لڳو سبحان الله ٻوئين کي خواب لڳو هاڻي ڪڙي ۾ رونيون ويون ڀونگي ۾ ڦڙين جي ڀونگي آهي پارٽيشن جي ڀونگي آهي ڦڙين مٿي ڪتان آهي هاڻي ڀونگي جا جهانپا ڪهڙا هئا آنکي ته خبر آهن اڳيان ٿنڀلي ويهن هتي ٿنڀلي پڙهي جهڙي تهڙي. جڏهن ٻوهين ستيون، تڏهن ٻوهين کي سهڻو لڌو. قسم خدا جو مون وٽ اتهاسي ڪتاب گواهه آهي جي سهڻي ۾ ٻوهين کي ديدار ٿيو محمد رسول الله جو. سبحان الله. چي ديدار ڪنھن ثابت ٿيو خبر يا ڪي سمجهايان ته اڄ پاڻ حاضر ٿيا آهيون ثواب ڪيترو. ديدار ڪنھن ثابت ٿيو. اي ٻوهين ماديون سهڻي ۾ ڪو ڏسين ٿيون جي الله جو رسول جهانپي مٿي آيا اني جهانپي مٿي ان جيڪو بونگي جي ٿنڀلي تنهن کي مٺيون ڏين ٿا مست. سبحان الله. نبي ان ٿنڀلي کي چوندي آهي. نه ٿنڀلي کي چومان جي حضور کي چومي جيڪو جهانپي ۾ جنهن کي چانٺ چون ان چانٺ کي مصطفيٰ چمي ٿا جي ٻوهين ڄاڻيون سهڻي ۾ نه سهڻي ۾ سهڻي ۾ نه سهڻي ۾ ۽ ڪير آهيان چي آئون اهو آهيان جنهن جي محفل ۾ آنکي اچي نه ناهي ملي جيڪو آنکي ڪڍي ڇڏيو آنکي ڪڍي ڇڏيو آنکي محفل ۾ اچي لاء ناهي مليو اڙي اهو ته خاصي کي دعوت.